أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی خیریت نال ہو دے. دوستو آج تاریخ ہے 12واں مہینہ دسمبر جی 2019 دن جمعرات. دوستو یہ دو گاواں دی ویڈیو لے کے آئے ہیں ماشاءاللہ جی، دوویں کراس گاواں نے، فار سیل نے. انہاں دی قیمت بھی دساں دے، انہاں دے صوبے بھی، مزید ڈیٹیل بھی دساں دے، لوکیشن بھی. نمبر دوستو سکرین تے چل رہے ہیں. جگہ جیڑی ہے ضلع سرگودا ہے دوستو، جتھے دوویں گاواں کھڑیاں. امید ہے دوستو گاواں ضرور پسند ہون دیاں، قیمت بھی بہت جائز تے مناسب ہے. دوستو دوویں گاواں کراس نے، تہاڈے سامنے نے دوستو، لے لائے نے گاواں نے تھن چڈے دے. دوستو دونوں گاواں فار سیل نے، سونے والیاں نے. تے دوسرا گاواں سوا سونے جی ماشاء اللہ جی. دوستو تھن چڈا تہاڈے سامنے، گوال والیاں گاواں، گھر رکھن والیاں گاواں جی، ٹھلیاں گاواں. تھوڑی جی ویڈیو الٹی جی بنائی نے، باقی تو ٹھیک ہے، لیکن نظر آ رہا ہے مال ماشاء اللہ جی. ایک ہے گاؤں ہے دوستو، سنگ بھی ہیں گاواں دے چھوٹے چھوٹے، لیکن ڈبل گاواں نے، پاریاں دوریاں گاواں نے، کھلیاں تھن چڈے والیاں گاواں. باقی دوستو مال دستا ہے، ہر بندہ ماشاء اللہ جی سمجھدار ہے اس دور جی، ہر بندے نوں مال نظر آتا. دوسری گاواں بھی دوستو دکھاؤں دے. دوستو دونوں گاواں فائنل ملنیاں نے 450,000 دیاں. دوستو دونوں گاواں فائنل 450,000 دیاں ملنیاں نے کسی دوست کسی بھائی نوں، چاہے جی ہوں گوال والیاں گاواں نے جی، گھر رکھن والیاں، چنگن والی، فارم والیاں گاواں جی. امید ہے دوستو ویڈیو تہن پسند آئی، لائک ضرور مار دینا دوستو. ماشاء اللہ جی دونوں گاواں ود تو ود نے دوستو، تھن چڈا ویکھو دوستو. باقی تھوڑی جی دوستو بارش بارش موسم تے ماشاء اللہ جی، نہیں تے گاواں پخدیاں نے دوستو جی، اس طرح سوکھیاں نے. باقی اللہ پاک خیر کرے دوستو، اللہ پاک زندگی کرے جی انہاں دی، اللہ انہاں دے سال میں کرے جی، تے لینے دینے والوں اللہ پاک نصیب کرے جی. لیکن ماشاء اللہ جی آئی صاحب جانور ایک تو ایک ود کے لے کے آتے ہیں. کل یا پرسوں لگی سی انہوں کی ویڈیو دوستو، لیکن کل تو اج بہت فرق نے دوستو، بہت فرق نے ماشاء اللہ. دوستو دان ویکھو گاواں دے، قد ویکھو، کراس تے مکس گاواں دوستو، دوواں گاواں دوسرا صبح سونا دوستو ماشاء اللہ جی. ٹھیک ہے دوستو، ایک اور گاں دی چوائی دی ویڈیو ہے، وہ بھی آ گئی تو میں انشاءاللہ لا آندا ضرور. وہ بھی گاں سوئی ہے، وہ مگر وچھی ہے انشاءاللہ جی. باقی دوستو دعاواں یاد رکھنا ہے، اپنا خیال رکھنا ہے جی. گاواں دونوں سونے والیاں نے، دوسرا صبح گاواں نے سونا ہے. 450,000 روپیہ گاواں دی فائنل قیمت ہے دوستو. کسی دوست کسی بھائی نو چاہی دی ہون، واٹس ایپ ایمو تے رابطہ کر سکتا ہے، کال کر سکتا ہے. جگہ جتے کھڑیاں نے ضلع سرگودا، تھانہ جاوریاں، چک حیات پور، بھیرا انٹرچینج، سالم انٹرچینج تو نزدیک ہی دوستو ساڈا ڈیرا ہے، ساڈا فارم ہے. حاجی محمد اسلم لائے صاحب کو گاواں کھڑیاں جی، حیات پور سرگودا جی. بہت شکریہ جی سب دوستوں کا، ویڈیو دیکھنے کا، لائک کر دینی، شیئر کر دینی جی. دعاواں یاد رکھنا جی، اپنا خیال رکھنا ہے. فی امان اللہ.